خوش نصیبی ہے ایسا جا مابو مرشد کئی ماسا جب تشریف فرما کے ہمارا گئے ہمارا گئے ہدایا مابو مرشد کئی انٹے تمہیں گھنی تکلیف رہی تکلیف جے باوجود ایسا رہے آیا ہے یہ آسندن جی میرے بانی ہے آلے تمہیں دعا کو اللہ تبارک رہا اللہ آسا جا مرشد مرشد کئی کے سید اللہ فرما ایسا نا تکلیف ہے آئی ادب ہی اوام سب روزے ہی کرے دیدار کے شروع دیدار میں ہر پچھا میرا جلال بار بار تو آگے بدائیوں کہا تھا سائنر کے تکلیفہ پورے ادب جو دار ہو گئے ادب جو خیال گئے سندھن میرا بانیا سلام بابا یا نبی سجا مدکا سلام بابا اللهم ربنا امين نسألك العفو والعافية والعافية الدائمة والدين واليوم الآخر والنضال يا قائد الحاجات يا قائد الحاجات يا مفتح الابواب ويا مسبب الاسباب حسبي الله لا اله الا هو عليه توكلت وهو رب الحكيم حسبي الله نعم الوكيل نعم المولى نعم النصير اللهم لا ما عندك نستعين ما عندنا يا اللهم يا مقلب القلوب ثبتك لي على دينك صلى الله على خير خلقه سيدنا ومحبوبنا ومحبوب قلوبنا محمد وعلى اله واهل بيته صحابه امين بجاه سيد المرسلين سيد المرسلين رحمة للعالمين لا إله إلا الله سارے دنیا بڑی تھس دیوانی دشمن بھی منے تھو جوڑی جہتار دل جی پری اسا سو ترنگ جیونے تھو اسا بھاگنے بھریا حسینی فقیر ہوں اسا جی بس حسین نڑی پہچانیا نصیبن نیشد حسین ناشد حسین نیشد حسین نرشد حسین ہر کو مانو مبارک دیئے تھو اڑ مرشد ملن تے باہوں لوٹے فخر سا غلو تھا ہا حسینی ہو جنتے اسا جی زندگی بڑی خوشحال آ اسا تے پیر کامل جو احسان آ نصیبن کے وجو اسا کے ناز آ اسا جو پیر کمبر ہارو جان آ
نصیبن تے بجو کرے راجن متھا حکمرانی رنگ رغبر تو لائے سوئڑو مرشد حسین بخاری وقت جو ہو سو آخے نبی جی آلیا علی جو لالوا بلند ہن جوان جو دنیا میں شانوا نصیبت کے بزور اساں کے نازوا